السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ان شاء الله اليوم غادي نديرو في هذه الحصة لا كوريكسيون ديكزامان دو لا سيكسيون نورمال ديال 2018 اللي درتوه اليوم ديال لا فيزيولوجي فيجيتال لا بارتي دو لا كرواسونس اي لو ديفلوبمون شي لي فيجيتال. دونك على بركة الله غنبداو بالسؤال نيميرو 1. السؤال نيميرو 1 قال لكم الاستاذ بلي لا كرواسونس الي انديفيني، يعني لا كرواسونس ما كتحبش، ماشي بحال عند الانسان مثلا في واحد لاج لا كرواسونس كتحبس اكسيتيرا. Donc, السبب أن la croissance est indéfinie parce qu'il est localisé, c'est faux. Grâce au méristème, c'est vrai. Donc, grâce au méristème, avec les cellules qui ont la capacité toujours d'être multipliées, voilà, la croissance est indéfinie. Donc, grâce à une synthèse continue de l'oxine, c'est faux. Grâce à une synthèse faible de cytokinine, c'est faux. Donc, grâce aux méristèmes qui ont la capacité d'être multipliés, une fois عندك des cellules méristhématiques, la multiplication كاينة وبالتالي la croissance كاينة. Donc السؤال numéro 2, la prolifération cellulaire. La prolifération cellulaire, il y a la multiplication cellulaire et se fait au niveau du méristème. C'est vrai, يلا قلتها دابا, c'est le méristème, le lieu de la multiplication cellulaire. ماشي à côté du méristème, ماشي loin du méristème, وما كتراش au niveau de toute la plante. السؤال الثالث, la multiplication végétative, c'est la division cellulaire, c'est faux. Se fait au niveau du méristème, c'est faux. C'est un mode de reproduction asexué. Donc, la multiplication végétative, درتوها في S2, c'est une mode de reproduction asexuée. Donc, plante, مثلا درتوها حتى في التيدي عند مسيو الصادقي, هذاك البوتيراج اللي تديرو راه c'est une multiplication végétative. Donc c'est un mode de reproduction asexuée. La vitesse sous arbre. La vitesse de multiplication dépend de la durée de mitose, c'est faux. La phase S, c'est faux. La durée de phase G2, c'est faux. D هي اللي صحيحة, كنظن باللي بغا يقول لا ديري دو فاز جي 1 اي جي 2. هذاك الشيء اللي بغا يقول, وحتى الا سولتوه واقيلا غيقول لكم نفس الجواب. دونك راه دي بغا يقول لا فاز جي 1 et la phase جي 2. Donc un crochet on a au niveau de la question de la proposition D صحيحة. وإلا راه حتى proposition ما تكون صحيحة, تخليو السؤال 4 خاوي, حيت لا فاز جي 1 ولا فاز جي 2 هي اللي كتكون هي اللي كتأثر على la vitesse de multiplication. سؤال 5. Au cours de la phase de vie ralentie, le ralentissement de la croissance est dû à quoi? Il dit à la diminution de la vitesse d'élongation, diminution de la différenciation cellulaire, diminution de la migration de l'oxine, inhibition d'élongation cellulaire par une forte synthèse de l'oxine. Donc la réponse juste, il y a la réponse C, c'est une diminution de la migration des oxines. Dans la vie ralentie, la migration de l'oxyne, la vitesse de migration est faible et par conséquent, la multiplication, élongation, différenciation. سؤال 6. La notion de séparation des différentes phases de croissance dans le temps et dans l'espace. كيكونوا عندنا يعني ان زون الى عقلتو دون دي راسين, دون لي راسين تكون عندنا واحد لا زون ديال لا ملتيبليكاسيون, واحد لا زون ديال ليلونغاسيون, واحد لا زون ديال لا ديفيرونسياسيون. هاد لي زوناسيون عطاتها ليا لا ديفيرونس دو لا كونسونطراسيون, la différence de la concentration entre ces différentes parties. Donc la question proposition A, la distribution inégale de l'oxyde au niveau de la plante. Donc c'est vrai, la distribution inégale هي اللي خلات واحد البلاصه تكون فيها multiplication, واحد البلاصه تكون فيها élongation, واحد البلاصه تكون فيها différenciation. Donc B, l'effet inhibiteur c'est faux, cytokinine c'est faux, et l'effet inhibiteur du cytokinine c'est faux. La différenciation du bourgeon végétatif en bourgeon reproducteur est due à quoi? Une migration accropée des oxynes, c'est faux. Une migration d'une forte dose de cytokinine vers le bourgeon apical, c'est faux. Et une diminution de la synthèse d'oxyne au niveau des bourgeons apicales, c'est vrai. Donc, la diminution de la synthèse des oxynes au niveau des bourgeons apicales, هو اللي كيحولوا البورجون reproducteur. Donc, une fois كتهبط la quantité ديال les oxynes, كيتحول وكيطرى la différenciation باش يتحول un bourgeon reproducteur. سؤال 8. L'arrêt d'élongation cellulaire est dû à quoi? يعني l'élongation كتحبس est dû à quoi علاش? Une rigidité de la paroi squelettique, c'est vrai. La rigidité de la paroi squelettique.
ان arrêt de l'entrée d'eau à l'intérieur de la cellule. لا، ديما الماء كيدخل حيت كيكون الباروا ريجيد، ديك الساعات ما كيقدرش الماء يزيد يدخل. une diminution de taux de l'air suivie d'une rigidité de la paroi. الا كانت اللايا ضعيفه راه بالعكس ليلونغاسيون غادي تستيمولا ماشي غتانيبا. دونك غتستيمولا ليلونغاسيون. هما قال لك في السؤال لاغي ديلونغاسيون. Proposition D, l'apparition seulement du paroi secondaire. Donc, la rigidité de la paroi هي المسؤولة على l'arrêt de l'élongation. La reconstitution ديال الباروا après dégradation منين l'élongation كيفاش كطرا كيكون عندك ان ممبران كيجي لك لو ولي زوكسين كيديغراديو الباروا كيدخل الماء و au cours de ce membrane dégradé كيبقى يتيلونغا يتوسع واحد اللحظه هذيك لا ممبران تيعاود يتريكونستيتيسيون وتيولي ريجيد، وبالتالي كيكون لا غي ديلونغاسيون والماء ما كيقدرش مازال يدخل. 9 لورغانيزاسيون دو ميريستيم اي دو، يعني الشكل ديال الميريستيم شكون اللي خلى ان داك الشكل يكون مختلف، يعني ميريستيم اكسيال لاتيرال اكسيلار اكسيتيرا. وعلاش الاخر تيكون لونت، واحد تيكون يعني كتكون عنده ملتيبليكاسيون تري امبورطونط، واحد تيكون انيبي. علاش؟ حيت الجواب انا نقولو حيت عندنا ان ديستريبيسيون ديفيرون ديال لانا، كلهم كيصايبوا نفس الكميه ديال لي زوكسين، ولكن لو فيت ان الميريستيم اكسيال انا ندير هنا كاع. دونك عندنا لو ميريستيم اكسيال ولو ميريستيم لاتيرال ولو ميريستيم اكسيلير. هذا كيعطي واحد الكميه واحد، هذا كيعطي واحد الكميه جوج، هذا واحد كيعطي واحد الكميه ثلاثه، نفس الكميات كيعطيهم بثلاثه. دونك هاد الكميه ديال واحد كتهبط عند جوج، دونك كيتزاد واحد على جوج، وهاد واحد وجوج حتى هما كيهبطوا عند ثلاثه. دونك هاد لو ميريستيم اكسيلير هذا كتكون فيه واحد زائد جوج زائد ثلاثه، هاد لاتيرال كتكون فيه واحد زائد جوج، وهاد الاكسيال كتكون فيه سولمون واحد. دونك كونسونطراسيون ديفيرون، اما هما راه كيديروا كلهم لا سانتيز بحال. Donc, une distribution inégale de la synthèse de l'AIA entre les cellules qui forment de la dôme apicale, c'est faux. Une migration inégale entre ces différentes parties, c'est faux. Une distribution inégale, donc c'est vrai, une distribution inégale de l'AIA entre ces différentes parties. L'architecture de la plante. L'architecture de la plante, هو الشكل ديال la plante. Il est dû à quoi? Dû à une synthèse différente de l'auxine d'une plante à l'autre, une différence de proposition entre les différentes parties du méristème apical, c'est vrai. هذه شفناها مثلا عند لي مونوكوتيليدون et les dicotylédones، هما ce sont des وحده herbacée وحده arborescente. وعند هادوك اللي تيكونوا herbacés تيكون لو ميريستيم لاتيرال تري ديفلوبي، علاش؟ باش يدير ليا هذيك لا كرواسونس لاتيرال. دونك la différence de proposition entre les différentes parties du méristème apical هي اللي خلات ان لي بلانت تكون عندهم une architecture différente. سؤال 11. La migration de l'AIA, elle dépend à quoi? Le taux de synthèse de celle-ci, de l'âge du tissu seulement, le diamètre de l'organe. Donc diamètre عنده un rôle. un explant إلا كان واسع بزاف راه كيدوز بواحد السرعة قليلة على ان explant عنده diamètre صغير. L'âge des tissus حتى هو chez un tissu très âgé la vitesse de migration راه كتكون ضعيفة على un tissu jeune. و le taux de synthèse حتى هو إلا كان عندك un synthèse très importante la vitesse bien par conséquent تكون très importante. Donc la réponse D, c'est trois paramètres réunis, les trois paramètres réunis. Donc d'abord كندخلوا في les expériences. Soit un tissu prélevé au niveau du collet. شنو هو le collet؟ هو دابا عندكم le collet c'est le point d'insertion entre la tige et les racines. دابا خدينا عندك هذه هي لا بلانت، هذا هو لو كولي، هو هاد المنطقه هادي. دونك خدينا في المرحله الاولى هاد ليكسبلون، في المرحله الثانيه خدينا هاد ليكسبلون، في المرحله الثالثه خدينا هاد ليكسبلون. سيتادير هذا راه تري اجي، يعني هاد لي سيلول تري اجي، هادو ميديان شويه وهادو جون. دونك نشوفوا لي زوكسين كيفاش غينتقلوا à ce niveau، كيفاش غينتقلوا، واش اكروبيت واش بازيبيت اكسيتيرا. دونك سؤال 12. Si on place دابا خدينا هذاك لو تيسي بريلفي
au niveau des colliers يعني هذاك لو تيسيو تري âgé. دونك كيف ما كنعرفوا حنا لي تيسيو تري âgé كتكون عنده لا ترونسبور كيكون اكروبيت وبازيبيت ولكن كتغلب اكروبيت. دونك après 1 heure la concentration غتكون plus importante au niveau de la partie foliaire. Au niveau de la partie foliaire, la réponse C. D'abord, si on place les cytokinines, les cytokinines au niveau de la partie foliaire, الفوق ما غتكون عندي حتى aucun changement. علاش؟ حيت ديما لي زوكسين عندهم ان ترونسبور اكروبيت يعني من التحت للفوق. الا درتيهم للفوق امبوسيبل يهبطوا لتحت. دونك من التحت للفوق. Soit un prélève au niveau de l'extrémité foliaire. دابا خدينا هذاك اللي كاين في l'extrémité يعني لو مورسو الفوق لي جون. دونك لو جون كتكون 100% بازيبيت يعني الكميه اللي درناها سواء درنا الفوق سواء درنا لتحت داكشي كله غيمشي لتحت. و par conséquence غنلقى une concentration très importante au niveau de la partie racinaire. السؤال 15 si on place des cytokinines sur la partie foliaire حتى هو غيكون عندي aucun changement ما غاديش يهبطوا غيبقاو في بلاصتهم حيت لو ترونسبور تيكون اكروبيت. دابا السؤال 16 si on دابا هذاك لو مورسو ميديان دونك اشنو غيطرا في لو مورسو ميديان تيكون لو ترونسبور اكروبيت و بازيبيت. دونك هنا غنحيرو ما بين جوج ديال الاجوبه سواء غتكون لا ميم كونسونطراسيون اونتر لو هو اي لو با سواء غتغلب شويه ديال لاكروبيت ديال البازيبيت عفوا. فهمتوا شنو بغيت نقول؟ دونك اون فونكسيون هذا السؤال صعيب نجاوبوا عليه. دونك انا غادي نقول هذا يبقى شويه ديال التوفيق وصافي. دونك غنديرو بحال concentration la même concentration au niveau des deux extrémités. Si on place des cytokinines au niveau de la partie foliaire نفس الشيء aucun changement. علاش؟ حيت هو عنده un transport اكروبيت. سؤال 18 au niveau de ces différents segments هادوك لي سيغمون اللي شفنا هنا هاد لي سيغمون هادو 1 2 3 قال لك شنو اللي مختلف فيهم. Seulement une différence au niveau de la vitesse de l'air. Seulement une différence au niveau du sens de migration des auxines. Une différence au niveau du sens de la migration des cytokines عفوا بيو السرعة بحال وبجوجهم غالطين. هادو راه بجوجهم غالطين. دونك لي cytokines عندهم un seul sens ديال la migration اكروبيت. شوفوا دي شنو قال une différence des sens et de vitesse des hormones de croissance. جمع لك كلشي. حنا يلاه بي و سي قلنا بلي السيتوكينين ما عندهمش ديفيرونس دو سونس كان بثلاثه بهم كيكون عندي ان ترونسبور اكروبيت 3 بهم. دونك هاد دي راه غلط. فهمتي الا قلنا لي زوكسين بوحدها هنا في الدي صحيحه ولكن هو قال هرمون دو كرواسونس جمع لك كلشي. دونك كتبقى ليا اللي صحيحه حيت يلاه قلنا في واحد السؤال قبل بلي لا فيتيس دو لايا كتختلف اون فونكسيون دو لاج دي تيسو. وهنا قلت لكم بلي هذا الي تري زاجي على هذا والثاني تري زاجي على الاول. هاد لو مورسو الاول تري زاجي على الثاني والثاني تري زاجي على الثالث على حساب هاد الارقام اللي كتبت لكم هنا. دابا غادي ندوزو لوطخ اكسبيريونس ان بوتيراج يعني خدينا واحد لو مورسو ديال واحد لا بلونط ما فيهش لي غاسين والحلاه دون زان ميليو. كيف ما كتشوفوا هنا كتب لكم الاستاذ اكرواسونس لونت صعيبه سيتادير لي زوكسين اندوجين ديالها ما كايناش قليله. كردوا البال لهادي حيت هي اللي غتعاونكم في الجواب 19. الا الحنا قال لك هاد لو بوتير درنا دون زان ميليو دو كولتور فيه غير لي سيل مينيرو وما قالش لينا كرواسونس لونت قال لنا كرواسونس امبورطونط غيكونوا عندي دي غاسين. فهمتوا؟ ولكن اون فوا قال لك كرواسونس لونت ما غيكونوش عندك دي غاسين وبالتالي لا مور دو لا بوتير. دونك لا ريبونس دي حيت هي عندها كرواسونس لونت يعني لي زوكسين قليله ولي زوكسين قليله ما غتعطيكش لي غاسين ولا غاسين ما كانوش في لا بلونط راه ما كاين والو. سؤال 20 دابا زدنا لوكسين دون لو ميليو. زدنا لوكسين دون لو ميليو كيف ما كتشوفوا une forte concentration de l'oxyne. دونك هاد لي زوكسين اش غيديروا ليا او نيفو دو نوتر بوتور اش غيديروا ليا. دونك
هذا هو لو بوتيغ ديالي، هادو هما الميغيستيم اكسيلار، هما لي بورجون اكسيلار. دونك درنا لي زوكسين هنايا تري امبورطون، اش يعطيونا لي غاسين، وهاد لي غاسين غيعطيونا لي سيتوكينين، ولي سيتوكينين غيجيو لهنا وغيكون ان ديفلوبمون ديال لي بورجون. دونك تعطى لينا لي غاسين و ديفلوبمون دي بورجون. دونك une régénération des racines et un développement des bourgeons, la réponse B est la صح. Sur un milieu contenant de l'auxine et une forte concentration de cytokinine. يعني un milieu d'abord درنا فيه les auxines et une forte concentration de cytokinine. Bien sûr هاد les cytokinine اللي درنا puisque قال لك الأستاذ forte يعني هما الكتار على les auxines، دونك هادو غيمنعو هادو باش ما يعطيوش لي غاسين، وهذا غيطلع vers les bourgeons axillaires باش يدير لهم لو ديفلوبمون، وبالتالي غيكون عندنا ديفلوبمون دي بورجون اكسيلير. دونك كنتمنى نكونوا توفقنا في الاجابه على الاسئله بالمنطق اللي شفناه وبالمنطق اللي عارفه انا شخصيا، وديما كتبقى التقديرات ديال الاستاذ. الا خاصكم شي حاجه ما تنساوش تكتبوها لي في الكومونتير، الا ما فهمتوش شي حاجه كتبوها لي في الكومونتير، ما كاينش مشكل، غادي نحاول نشرحها لكم. وبون كوراج في الامتحانات المقبله، وشكرا.